السلام علیکم ویور، میرا نام ہے شاہد راہ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شاہد گرمانی آفیشل۔ ویور، اڄ جیڑھا ہے نا، ٻہوں ہی کمال ولاگ تھیوݨ والا ہے۔ تے اڄ اساں ویندے پئے ہیں ٹبی، تے ول جیڑھا نا تہاکوں سارا ماحول چیک کرویندے ہیں، ڄلدے ہیں۔ اساں ہک دوست دا موبائل گھنݨا ہے، موبائل گھننے ہیں او، تے تہاکوں جیڑھا نا ݙکھیندے ہیں کیا حالات ہن، کیا احوال ہے۔